ሰላም ዝኽበርኩም ናይ ትግራይ ኦንላይን ተኸታተልቲ፣ ከመይ ቀኒኹም ድሓነቕኒኹም? ኣብ ዘለኹምሞ ሰላምኩምን ጥዕናኹም ክበዝሕና ተመነና። ሎም መዓንቲ ከምቲ ልሙድ ሕፅር ዝበለት መደብ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ክሳዕ መወዳእታ ምሳና ፅንሑ። ክቡራት ተኸታተልትና፣ ናይ ሎም መዓንቲ መደብና ሙሉእ ብምሉእ ንኮሮና ቫይረስ እትምልከት ክትከውን እያ። ንሱ እውን ከምዙ ኣብዛ ብኤቢሲ ተሰርሐት ንእሽተይ ኣኒሜሽን እትርእዎ ዘለኹም፣ እቲ ሕማም ኣብ ውሃን ዝበሃል ከተማ ናይ ቻይና ጀሚሩ ኣብ ብጣዕሚ ሓፂር ዝኾነ ግዜ ንመላዕ ዓለም ከመይ ገይሩ ከም እተባፅሐ ኢኹም እትርእዎ ዘለኹም። ዝኾነ ኮይኑ ንስኻትኩም ብሶሻል ሚድያን ኣብ ዝተፈላለየ ዩቱብን ኣብ ኢንተርኔትን ከም ትከታተልዎ ዘለኹም ዘይትፈልጥዎ ነገር ብዙሕ ሓድሽ ሒዝና ኣይመፃናን። ግን ነቲ ነገር ነዚ ህፁፅ ጉዳይ እዙ ብዝበለፀ ኣብ ሕብረተሰብና ንክሰርፅ፣ ብፍላይ ከዓ ኣብ ኣፍሪቃ፣ ኣብ ኢትዮጵያ፣ ኣብ ትግራይ ዘለዉ ኣሕዋትና ቤተሰብና ዘይሰምዕዎ ክሰምዕዎ፣ ብፍላይ ብፍላይ ኣብ ገጠር ዝነብር ሕብረተሰብና ከመይ ኢሉ ክጥንቀቕ ይኽእል? እንታይ እንተተገበርና ንሕና ኸ ብወገና እንታይ ክንግብር ንኽእል? ብዓቕምና ኣብ ዘዝለናዮ ኣብ ኣሜሪካ፣ ኣብ ካናዳ፣ ኣብ ኣውሮጳ ዘለና ተጋሩ እንታይ ክንገብር ንኽእል? እዚ ነገር እዙ ናብ ሃገረሰብ ንኸይበፅሕ፣ ኣብ ሃገረሰብ እንድሕር ኣትዩ ብጣዕሚ ከቢድ ዝኾነ ጥፋኣት ከብፅሕ ስለ ዝኾነ ነዚ ብዝምልከት ኢና ሓፃር መደብ ኣዳሊና ዘለና። ቅድሚ ናብታ መደብ ምእተውና ግን ሕፅር ዝበለ መእተዊ እቲ ቫይረስ እንታይ እዩ፣ በቱ ዶኳትርን ሳይንቲስትን ነዚ ነገር እዙይ ፍሉይ መፅናዕቲ ዝገበሩ ፈላጣት ኣካላት ዘቕርብዎ ዘለዉ ጽሑፋትን ኢንተርቪው ቃለ ምሕታትን ሰሚዕና ጽሙቕ ኣቢልና ሕፅር ብዝበለት መንገዲ እንታይ እዩ ኮሮና ቫይረስ፣ ብኸመይ ከይመሓላለፍ ዝብል ሓጻር መልእኽቲ መጀመርያ ክንሕልፍ ኢና። እሞ ከምቲ ኩልኹም ኣብ ዝተፈላለየ ሚድያ፣ ኣብ ዝተፈላለየ ቴሌቭዥን፣ ዩቱብ፣ ፌስቡክ፣ ትዊተር ትከታተልዎ ዘለኹም መብዛሕትኹም እዚ ቫይረስ እዙ እንታይ ምዃኑ ብኸመይ ከም ዝመሓላለፍ መጠነኛ ዝኾነ ፍልጠት ክህልወኩም ንግምት ኢና። እዚ ቫይረስ እዙይ እቲ ብፀጋም ትሪእዋ ዘለኹም እታ ንእሽተይ ክቢ ዕሾኽ ዕሾኽ ዝመስል ነገር ዘኒአላ ንሳ እያታ ኮሮና ቫይረስ ማለት። እታ ብየማን ትሪእዋ ዘለኹም ፒንክ ዝኾነ ከለር፣ ሮዝ ዝኾነ ከለር ዘኒአላ ከዓ ናይ ወዲ ሰብ ሴል እያ ናትና፣ ናይ ሰባት ኣብ ውሽጥና ዘሎ ሴል እዩ። ሶ እቲ ኮሮና ቫይረስ ናብቲ ሴል እተን ዕሾኽ ዕሾኽ ዝመስላ ናብተን ጡብ ዝመስላ ናይ ትናትና ናይ ሂማን ናይ ወዲ ሰብ ሴል ይጠብቕ እሞ ደፊኡ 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 ነቲ ላዕለዋይ ክዳን ናይቲ ሴል ናይ ወዲ ሰብ ሴል ኣንኩኑ ናፍቲ ውሽጢ ሴል ይኣቱ። ኣብቲ ውሽጢ ሴል ኣትዩ ነቲ ንቡር ዝኾነ ናይቲ ሴልና ንባዕሊቱ ሴል ንምብዛሕ ዝጥቀመሉ መሳርሒ ከይዲ ሃጃ ገይሩ ጨውዩ ኣብ ውሽጢ እታ ሴል ናይ ባዕለይቱ ዲኤንኤ ብምብዛሕ ዱፕሊኬት ብምግባር ብዙሕ ምስ ተባዝሐ ከምቲ ዓንትዎ ዝበልክዎ ነቲ ናይ ታ ሴል ፋብሪካ መባዝሒ ንባዕሊታ ትጥቀመሉ ዝነበረት። ምክንያቱ ሰውነትና ኣብ መዓልቲ ብጣዕሚ ብዙሓት ሚልዮናት ሰላት ስለ ዝሰርሕ ነዚ መስርሕ እዙይ ናይ ሴል መባዝሒ መስርሕ ናይ ታ ሴል ጨውዩ ብምውሳድ ናይ ባዕለይቱ ዲኤንኤ ብቲ ውሽጢ ኣባዚሑ ብዙሓት ኮሮና ቫይረስ ኣብቲ ውሽጢ ናይ ወዲ ሰብ ሴል ምስ ተባዝሑ ነታ ሴል ከም ትፍንድእ ይገብራ ይቐትላ። ከምዚ ትሪእዎ ዘለኹም መዓት ኮሮና ቫይረስ ከዓ ፈንዲኦም ካብቲ ሓንቲ ሴል ናይ ወዲ ሰብ ፈንዲኦም ይንዝሑ ማለት እዩ። ነውሲ ወከፍ ኮሮና ቫይረስ ከዓ እንደገና ከይዶም ናብ ካሊእ ሴል ነውሲ ወከፎም ንካሊእን ሴል ወሪሶም ኣንኪሎም ብምእታው ተመሳሳሊ ብዝኾነ መንገዲ ኣብቲ ውሽጢ እታ ሴል ካልኦት ከምዚ ተባዝሑ ኮሮና ቫይረስ ሰሪሖም ነውስ ወከፍ ሰል እናቐተሉ ንባዕላቶም እናባዝሑ እናነዝሑ ናብ መላእ ሰውነትና ወሪሮም እንድሕር ተጋፊሖም እቱ ሰብ ይሓምም ብጣዕሚ እውን ይጥቃዕ ማለት እዩ። ስለዚ እቲ ኮሮና ቫይረስ መጀመርያ ብፍንጫኻ፣ ብዓይንኻ፣ ብኣፍካ ከም ገለ ኢሉ እንድሕር ኣትዩ ኣብ ሰውነትካ ኣብ ጎሮሮኻ ንሰለስተ ኣርባዕተ መዓልቲ እዩ ዝቕመጥ እዮም ዝብሉ ዘለውቶም ዝፈልጡ ፈላጣት ነዚ ምርምር ዝገብሩ ክሳዕሎሚ ማለት እዩ። ዋላ እኳ
ملو بملو تفلت أنا قرن تذي هالو جن تخس على مز فلت وهو شيري قبل سلو زلو يكافل سلو زلو كس على مز وهو زلو بفنشها بعينها بأفكا مسأتوه أو جورا رها كابسلة تخس على أربعة معلتي يتسنح إندي حسونتك أو جورا رها نهالوه نتي كورونا فيروس تخال أخيره قتيله إتسف قليل بزهلة بزح كي تفلتو كمس على مسيلو حرف اللي خيل يقولوا إندي حر تكورونا فيروس كافتو قرر رخا ناوشت سامبخا نتحتي حليفو ناو سامبخا ندهر آتو يقن كمزيب زي سئل الطريق وزن لخوم نوتوام ناي سامبا تفلالي وسيلات ناچ اوهي مشتم آتو تبازيحو ناقتل نتوام سيل ورير بمحاز سامبخا اوكسجين ناو ملا سونتكا خيم محلالف بمقوار سامبخا كابتق موزائي بمقواريو نودي سبز حمن زي آياتا مسرتا ويتغنت ما بقى تاوي بناي زي فلت بناي دكتور زي يكون سبب قرار با كلل بزولة ملكعة كم دي آياتا فيروس تحم اندي حر يتوم فيروس زقوتو لهم سيلنا يودي سب نسون نوازح تون كورونا فيروس ناتوازحو نتوم ناتنا سيل نقتلو نعشو نتسو نتنا نعشو نورورو نحر كيدم اتسب ناب حدقا ناب ناي ممات حدقا ونكبت حلو زخلت عدل كم زلون كم زطري اوز اللخم بزو حسابي موجود كم زلون بزي مخنيات زي بازحان زي قافحان اموخي نايزا حمام زي اتاق اندي منحانيتا نبعلنا سمنتنا قنقالا خلولو نخيل من قدين تأيون دحلي لكم ايدكا محسابن قسكا زي محازن طرح ايكونان تازل عالتن تا فريات كتم ستخلن سمنتنا اختدحنا تخلن نقري لهم زوزار ولا زلو مرحاقيا مرحق زي مكرراب تناي هامونت مأخلات بيت كريستيانات بيت مسجدات زي مأكاب زي العداقة زي مرخاب ولا نقبرون بزوح سب زي مأكاب بزوح زي مرخاب تقندي وساني زخواني وسيت كتوت تخل نقر زي ايا امزول زلو مرحق كبال طلقعة شدش تفيت انتو حدا كلتة مترون فرقان سلستة متر زخون كترحق لك باوروقة اسراح اندحر زوس مخنيات اندحر زي الكا خاب قزا خاز زي موسع اب قزا خوف موال ازي نقر زي ازي معاتو زي كسع حلف ازي حمام زي حادة فتح كسع زر كولو زوس مخنيات اندحر زي الكا ندق زي مخار كتوس ناي قدن كتكيد اندحر ليكا بسراح مخنيات بستفال علي مخنيات كتوس انت ليكا خا مس زي تفلتوسف زي من رخاب زي من كررا من قد اختحلف تلغاون كاوتوكو قلالي الكا رحيقا معلاف بستخاء لمتن زي آية سبكتين حين انتخل يوم نولو زلو اب تقراي اب تفلالي كبابيتات بتي منقستي تقراين بناي هزب سعري بناي سوشال ميديا اكتيفستين بريديوتاتين بستفلالي سعرتات تسبق زخانة وسيط الرؤلاء يوزو يطري وزلوهم بيتي كريستيان زخانة سب اب بيتي كريستيان كميلوم ترحيقوم دويلوم كم زلو كمتو نوبور كمتنا يكدم تأغاو قيدكا تأخاخيبكا قنن وقند ما أقر ما أقر تتأكازي كونس ترحيقو ترحيقو تطويل زلو بتعم زناء دنقر زي أحعا نحورة السابنا كتدحنا التخيل هيوتنا كتدحنا التخيل نقر بتعم التناء دنقر زي أب كلو ملا تقراي كتبازة حلوة السرار حزيئة بخصوص بريديو طابياتات بفلاي بريديو طابيا أبها أقر سب زلو تقراوي تلفزيون يرئن ناي تلفزيون عدل يولن راديو جن كسمع خليه إنترنت كركب يخلين سلازي راديو خسمع خليه سلازي براديو إذا نجارزي وجهات سبحات هذا قاعدينو تحرت سفنا كسمعه مو ككالا خل نسونه تو ككالا خل كهذا حمام زي سونه تخدحن بيت سو خدحن كمكر لهو كنجر لهو حبريته حيليو عاميو سلازي منجس تجري كل المحبرات تجري والدبات تجري كلهم عقمز لكم أكلات أفزئة كتر روارو لكم كن روارو لنا أوس أتركو كلكم حواتنا أحاتنا غعا نادو لكم لبيت سوكم أمنا أشتون عبيتن كتماتا تأبقت أرزو لبيت سو إزي حبري تازي كوتحو تراحا حقو كي تكرارو صبق النوتو كنز نحنا أوس أذلنا سبات قد إمنا ني أيكونن أرها قرسو زلو بيت سونا كل نقر لو يوغزو تنا أستو حد تا كل نجار أبغزو اللو تيا سبحز غوون إخل اللو جراز غوون إخل اللو كل نجار بجي كاتشون شكرن أدلا ينتخونو حد حد غزي كالي إزغوزو نجار يبلون نجوزي خعا تاتو كولي خلي زيتات أدلا ينتخونو
چاو دلی حد حد نگرات قطی و ختکمن گانات نگر که تگافه نفتگرای که آتون نهالو جزازیو خصان حن حاضری تخم حلال فلوا کلخم عبده جزل خم نرول کم نیت سو کم نگرو حزبنا ابتعمی حدگن یخونه تاتی زلو کابزی ابزی سئل طریق و زلو خم عبدی سوا ابزی زستر زحلف سومندی گلت العلف تو ایو اب سوشال میدیا در خبر نیو سئل ایو ازور ایو کندوزی ز اکل حزبی اب حاد بو تا کندوزی تاکیبو کوعل انتلو انتای سعبین کم زلو کلخم کتگمو تو گدخول ایو نای فرافر تارادو گلزی بحل کواب ایو زی کاب کمزو ایو حبرسنا کوتف زلو اوروبا خواهاتون بی تکنولوژین بی اکونومین زرق قیلن کلو نگر لگم اوروپان امریکان گن اتون بزل عالا زد کعزل لو اوروپان امریکان چاینانیم چاینا کلو نگر لگم تکنولوژین لگم اکونومین لگم هسپیتالات لگم بقلی لو کلتا سرست معالتی حدش هسپیتال کسر رهولیم گن یو دوم لو کام مجموری حواره تا وحدی سلزی نگره کام مجموری زم فلات سلزی نگره کام مجموری او ترحاقو ایتا بانگلیزی نیا سوشال دیستانسینگ زلو وازن لو نسا سلزی تا گورت یا زخول سلزی حلق زلو چینل سلزی ولیت سب اولیلو سلزی را آیو هزی بزوح سب مثل ممات مثل جمره سب نام پانیک مگوار نام مچن ناقن نام مفرحن آتیو زلو کام مجموری او کار تر جمیرو کاب حدار جمیرو تنگر کر انتو اللو مجموری بحرار بلی تو را آیو اب چاینا کاب شع جمیرو از حبری تازی تو گافی حنت از نبرمو ز اکلن ز گبان تن کار تو گر تو دنبر ز خود لزبی هیوتو ایم سعی نیرو ازید ما عدنا نخی نگم عدنا نخی نتس مو مستزل لنا نهی تکنولوژی وحدی نهی هسپیتال وحدی نهی دکاتر وحدی نهی حکم ناکی الاتات وحدی آبانا خود حوز خود متکعتی زیافر ترحی خود دزغل سلزی ازی نخی خون اتو خن گورن نخل بقلیلو تکنولوژی زیر لیو کالی نگر دیر لیو نگر سیف کمزی لیو چق چق ایلو چف لق لق ایلو خق اکبی اول ما کبرات احواتن احاتن از حمام زی کمزو تفلتو و کس علم معانتی کتبات یخون مدحانیت ای ترخو ولون سلزی فوسی سلزی ترخو ولون مدحانیت سلزی ترخو ولون حمام زی ممارس ایلن بجکا بعلخا تگورو تخل نگر اتو گورو زولنا زلو سمیعخا مگبار کمزی کئی تگورو زولو زی مگبار کمزی گبارو زولو مگبار ایدکم تحس او گذشتم ایت حزو ترحاقو نابزح اکب سلیت حوس ولنالو تنزول نخن قبر لنا کلم مرات ایلن کتباتی ولن من حنیت ولن ات حنت تبهال دللا کلوراکین تبهال نه عصو من حنیت فرانسای دللو دکتر نشدیش تم علتی نتون کرونا ویروس حزم سبات هیوم مبزح تو ام دینام یوم زیل ونی زرب لو بازو خنده کم زخونه کنده کنینا خوستد خوستد کم زللو کنده اخن خنده معال خوستد کم زللو گن این فلیت این سلزی تا تنکو او حاده حاده نای افریقا عدیتات سویلوم دکتر که ازو زللوم ات حمام کم که حازو من نهالو مکالا خلیه خوبونی لهم وسیدوم بکلوروکین تمریزوم سبات مویتوم لو ایوم کم او خویت گورو تا تنکو دکتر زی ازو زلکم تمد حانیت که نی کرونا ویروس حازو یحو ایو یزبهال زلو یحگز یمبر کی حازه کای کلا خلی یزبل گن نو دکتر حاتیدکم نتفلتو و دکتر حاتیدکم ارگاگیزکم کن وسدو دون وسدو نیلکم طرح تگور ولوکم تسفا گن زلو یزمسل مرمرا تا گیرو کم زلو تکلوروکین زی کونس ام حایشو منتدا اسری حمو من علاش کفلوتی خونو تا منگستات کس علم معنتگن رقص انجاز خونه نگر یلن زی آیاز الله تحبری تاب زعبا کلوراکین سلزی تت انققو سوئل کم کهی توسدو کهی تحمو کهی تموتو گانا بعلی تو تحمام تفایرس کهی حازوکم کهی توسدوو کتن که اولوکم کالی حاده من اسی حاونا اب عد انگلیز نبر حایلوم بزاین از بحال من اسی حاونا بزعبا کرونا وایرس نشتی اتمثلن نگر کزار ویه سلزولن اتا سددلنا فيديو تخاتاتلوا سمعوا بتا دلتو عامل سوون مخرخ مكر يزدل زلو حصر ياتا سددا حنت دقيقه نغريا سمعوا كلاتنا كوم ناغرنا نماخر نرادادا نزرارب زرخبنا حريتات نكافل سبنتنا ندحن كابزي بزترفه نايلو معنت فيديونا ابزي اختو دايا ابزي قصل فيديو
كسعب نراخب بسلام قنيو بتعنهم قنيو بسلام الرخبنا دحنكم زي كورونا فيروس عالم لخ تلعب على حمام سلسلة خونا بقليلو كاب حرسبنا حرسب كحد خاونا حد خاوي كحجرنا حجرات حتصير قوان زي قمة نعيه بنهري زي محرالة سلسلة أبدك صوت كفتن قمة لعلون بالطعمي أسك كحب زغنا ملكعو ناي هو تدك صوت يقذف سلسلة حنت مفتحتها أو جزها كوف مالي تخاليتي ببين خاوك جزها صلت مقاري يردني أو جزها كوف كبار كله بزعك زي ناو عمرنا زمت انتعيق ناورا ناسي كاو إدنا أفصلت غنس انتعي نقباري نزي حدا مفتحي خوان صغل من قستخل التقاي ناب أوش عدي زلو تقارن أوس أهاجر زنورو تقارن بقلع دوده بين بميديان غيرو تساو عيس نهر أريو كالتفو هزبو نخرد زدلي عدكن سنكن منتان كدارو حاجز قبري خليو وزي حدا خان أبتن أطفال يخفل على ما زلوا أنا أوروبا هاجرات أمريكا هاجرات إيش هاجرات عد عرب عب دسابات تقرأي وش تي كله في لاي أول هاجر دماء أنا بتقرأي كومينيتيات بتكومينيتي درجة لزلوا تسوتوا غيره أنا بتقرأي كومينيتي نحرر عدد دابيل إخو بميديا غير أو عيسن نحرر غيره كله كف كبتا زلوا وان إيش شيء بمهاب ناي بزحدك سبات هوت كتر في خليه سلزمان قصدي تساوي تقرب.